بتونه بسوزم سوشه دارم بیانم شش صار تجربة مزيو أكيد بفهمش يا بعرف مش خاصني روشي دون ليش خادوز بيتي بطبع نه نمیشه بهت کسی هو بعد مرة جينا خلو كني شيء ما شلون دو خامران بزدو براسله نه یادم
داره یواش بزنی میرا بزنی میرا رو محکم بزنی شو غريب میدونم وای گرده او دارسه کسی آی آی صار صرايك المال هذا ذكر جادن Sibiota vinhos para o passe. Dogos, mame. O sofá کوتاهی شکسته
بابام برسنش کن. Nein. Nein. Bir tane alabiliriz. Şimdi ندارم. Koy. Sert taşıyım. Yıkayalım ben şunu bir. Bunu bırak. دودلیش یا Це довго бігаємо. Саку, сізею. راست نیابی چه زنگ از زیرا اینا راست نیابی چه افتاری بیسیم راست Ressam. حتی بگه می پیانی چه نگه می چه تشاوردیش سارا شرحم یا نامون بجه بسی سارا تو درست Ay mama. Ya kadar taban doğru tamam. Evet, şuraya giriyorsa döndü koy. Ya koyalım. Akırı. Sır. Evet, giriyorsa döndü çandı poşet bağını çok. Allah çok koyalım. İbrahim Mol. Red zayda red zayda بزران سی تو واسه این دست روز تعریف بینید سوال فشکی والله خبر زندگی مکنه نه رسیدانه لطفا اجاب ترسی منه واسه خود بتسال بود تا عمرم بیا دست دانه عمرم دیگه چی نمی‌کنی تو بابا تشیوعی که منم بودمش تا موسی خوشگاه بود اما استعمیل در تحسی منم رو نای وسیله در بطمنه ای گوشه تمنتش وای طوری ساکت الهی تونه زیزرش یبو برای من شلا فقیدم برای منش Nice, anybody else before? I'm gonna try to know if I'm